السلام عليكم بدي وي لوګ کې جگم دې مونږ به سیده زو واپس او دا مونږ ما ته زبر دې اړه نه مخ کې کینم د کتا سو شاته خې نو فرنٹ طرف ته چې قلم رواني دا ډېر زیات زور کوي په بره چې رواني څنګه ماشين دې نو سړی نه سم تو بي وباسي ریڈی دی خوراک تے پارا را ورزول گواڑی کو دیتا بس اکرا رسی اگر ریڈی دی دا پاکی امگا روڈ گورا سٹیل پاکی گاڑی روان دی اور دی طرف نو سیدھا چی برا طرف تا زی پی نورم سوا زورو کی اور دای دا چطری پاکی کنا دا نوان نفل سیفٹی دیر کئی اشا تا امون کسان اگر پی زورن دی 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 جے کے دا سی ایریا راشی کنا چی سڑے ہوئی کوز بشم تے مدل تے مخ کے بورڈ لگولے کہ بھائی کزیدو تا دے اجت نیشتا شیر وغیرہ خاطرہ پکی دا او بالکل سیم صحیح خبر دا چی مونگ برا سو ٹیم روانو دیر زید زور کول نو دے لیفٹ طرف تا جی ما اکتو نو ما دا پاکی سمیہ سوچ شو او دے خواہ پاکی بل روڈم راو او دے چترائی جی گم دے دیر زید سیفٹی ویر کولا زکا انور دیر بد لگی سڑی ما دے مطلب پا برا طرف روانے وغا دا بالکل مہامو او دی طرف نه دی زی ترانی زو شنو دیر اوار زوری سٹارٹ کرده او دا تصویران والا محامق دوبارا سو روپای مانج پیکچر روبا سی او دی چه تا سو ترا محامق شی بس پوش تا سو رایت کمپلیٹ شو نورم لگی دو لگ سوا او چطری وان و سیفتی وان فیل چگم نه لاسٹ تی تاور تایپ تی ایمان بار علی کرے او دغ جگی مو وقتی را کو شیویو اڑو منی وی لوگ کی جگم نے لینا پہلا او دغ ایرین نی تا تصویران پا کی اوباسی فرض کرے او بس دل تا رائٹ کمپلیٹ کی یا ہوتا نا لازمی ہے نو کا لیفٹ مان دیدے او کا رائٹ مان دیدے نو زخو بے رائٹ مان دیتا او شمزہ کا ماں سر ہو بیگ وغیرہ نو لیفٹ مان دیم پلیشے राइट दाए बाए चलो जी चलो जी हो गया राइट कंप्लीट कैसा लगा यार बहुत मजा लगा पर कोई रश वश नहीं थे तो फान देव को कहना फान सोड़ी रखो यार ता सर आए थे मजा था पर एक चीज की कमी थी मजा दलियो चेक के वाच हो जो मसमाना मारते थे ग्रुप का फान लगा दीजिए बस मैं छेदाई करना ग्रुप के फान के बिल्कुल ओके चलो मजा आया पैसे पूरे लेकिन ग्रुप में जो असल मज़ा है ना वो नहीं है नॉर्मल में इतना रश नहीं था स्नोफॉल की जराश भी बढ़िया फोन गई और हो गया कंप्लीट लॉग यहाँ से और दादे टिकट घर 800 रुपये पी ली गली दी पाही और दिन आबाद बपरे पौनो रो खी और पला लारा बुनी से पर राइट मानी मोस्टली मुंग पर मैं पसहारा रहो रसीदू और दीजे ना वी लॉग एंड शो थैंक यू सो मच